فرمو فإذا أحببته كنت سمعه الذي يسمع به. الله أكبر الله أكبر. بوزو بشارت بشو بشارت دهن محمد رسول الله صلى الله عليه فرموكتو تا محبت شسر بكارار ورفش فرمان فإذا أحببته كنت سمعه تو تا محبت شسس كاران تبوشس أمسن كان بنان رب فرمان بوشس أمسن كان بنان معنى كي هزغو الذي يسمع به يمو كنوستي بوزان كيا بوزن ركارد هز گیون هز بوت هز یچتی بوزن یمس حکم چو کرن پروردگار یمس حکم چو کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ یشو کانو تی بوزن کانو بانن مطلب کیا گو یشو کانو پت قولی بوزن ریکارڈ بوزن گیون بوزن تار بوزن یشو تی بوزن الذی یسمع به یمس بوزن حکم چو کرن ذات پاک حضرت اللہ جل شانہو جل ذکرہو رب فرمان و بسرہو بسو امسل اچ بنان اللہ اکبر رب چھے امسل اچ بنان الَّذِي يُبْصِرُ بِهِ یمو اشوی دیو چھار یمس وچنق حکم کر اسلام پیغمبر اسلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یشن اچھو پت غلط وچھار یشن رمضان المبارکس فیس بک بند کرت پت رمضان پت ریلیوت وچھار یشن رمضان پت فلم وچھار ڈراما وچھار نانا یشن تی وچھار یمس وچنق حکم چکرن پروردگار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حکم چس کرا یشو پنیو اچھو قرآن وچھن یشو پنیو اچھو حدیث وچھان یشن پنی اچھ آوار تولان یشن گار محرم خواتین کن پن اچھ تولان اے گار ان کن اچھ تولان والے وڈراو نظر چانی ماج کن مطل غلط اچھ کا چانی کوری کن مطل غلط اچھ کا چانی ہمشیر اس کن مطل غلط اچھ کا اگر یہ تصور چانی زیان ساندر گز بیادار واللہ لزیمی کائنات اس بہا واللہ ہی کائنات اس بہا رب کر انسان ماجن کوری ہدایت آمین یا رب العالمین رب فرمان ویدہ اللتی یبتش بہا بسو امسن اکبانان یمی اتی رٹان چو مانا گو یچی تی رٹان یمی سرکن خکم چو پا کرن پروردگار یمی سرکن خکم کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یشن یمو اتو پد رشوت رٹان سود رٹان یشن زار گندان یشن پنیو اتو چرس رٹان شراب رٹان یلی رب اس نزدیک چھو گسا رب دپن بچوس انسوز اخبانا یش اتو تیر اتن یمیس حکم چکارن اسلام پیغمبر اسلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کو رجلہ اللتی یمشی بہا رب فرمیون بچوس انسوز قربانا یمو قروی پاکان یشن گلت اس کن پاکان یشن شرکس کن پاکن یشن بدعاتن کن پاکن یشن خرافاتن کن پاکن امسن زیاد قدم چھ پاکن مساجدن کن امسن زیاد قدم چھ پاکن نیکین کن وَإِن سَأَلَنِي لَعُوْتِيَنَّهُ رب فرماوان اگر یہ میں دربار چکیہ مگن تعتا چس کرن پرور دے گا اللہ امسن مگن چن رب رد کرار الان بندستا کی پن رشت جوڑن پنیس معبودے برحق اس ایشو رمضان سیوت واللہ ایشو رمضان پتی عظمت حوصل گسان یلی مسلمان رب سنیز دربار سوج پن رشت کر مستخفت مضبوط رب فرماوان پچک میں دربار سوال کرن مسائل چی آسا رب چی دپن بشیتی مسائل حال میں دربار چک منگن وال باناوان يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له
وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. قال النبي صلى الله عليه وسلم من قال لا إله إلا الله مخلصا من قلبه أو يقينا من قلبه دخل الجنة ولم تمسه النار. أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت الأليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم استر عوراتنا وآمن روعاتنا. اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. اللهم أصلح شباب المسلمين. اللهم أصلح نساء المسلمين. اللهم تقبل صيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلاوة القرآن. اللهم نغفر قلوبنا بنور القرآن وزين أخلاقنا بزينة سنة والقرآن. رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. جگرست تاب روم چشمن تاب روم جگرست تاب روم چشمن تاب روم پرتھ کا گنام ظلم پرتھ کا سواب روم
عبادت پہچان کیوں سبق اوس تنچی کتاب روم یت پٹن کیوں سبق اوس تنچی کتاب روم اردو انگریز اچھم دینک حساب روم پرت کا ونام زونم پرت کا سواب روم زن پیٹ مرن استامت کر کت تیاد روزم زن پیٹ مرن استامت کر کت تیاد روزم یستتی سوان پرسنم تمی کوئی جواب روم یستتی سوان پرسنم تمی کوئی جواب روم پرت کا گنام زونم پرت کا سواب روم سچ واس مذب افسوس کت دد و نسب متبوس سچ واس مذب افسوس کت دد ونس گمت گوس امس بہار ای ہے تتھ ہیو گلاب روم جگرست تاب روم چشمنت آب روم بجراس بموت نتشس قتم شباب روم یس سوت بواش رودس ستی ما مسوت رودم بجرس بغوت متشس قتمز شباب روم بجرس بغوت متشس قتمز شباب روم سجاد گنچ وارا چنکا تگم گسارا سجاد گنچ وارا
تگم گسارا ونہا ستم تون کس ابن الخطاب روم جگرس تتاب روم چشمن تآب روم بے شمار حمد و ثنا تعریف و تمہید شکر و صفات بزرگی تے برتری اللہ رب العالمین سند ذات وحدت حق درود و سلام سنی مجلس طرف سید الاولین والآخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمو زندگی ہندس پرت کن شعبس اندر پنس امتس مکمل رہبری رہنمائی کر حمد و ثنا تو درود و سلام پت اللہ تعالی سند فضل و کرم سوچ مسلمان اک عظیم خوشی پت بیس اکس خوشی اندر اللہ تعالی سند دربار اندر جمع عظیم خوشی گئی عید الفطر یس رب العالمین عطا کر اور اب تھین یہ خوشی ہن ماحول سان گرن اندر آمین یا رب العالمین اور آج عظیم موقع جمعہ موقع اس ہفت سردار کر بیان اسلام یت عظیم موقع پہ اللہ تعالی سندس دربار اندر بے اک پھر جمع گمی اللہ تعالی اس کرو دعا اے عرش والے اس پہ رمضان اس تس قدر کرنی اس کرنی اس بشریت کی تقاضا اس کمزوری روزمت اور اشی منگن چان دربار رب سون یہ رمضان کرز پن دربار قبول رب العالمین سون صدقات و خیرات کرز قبول سون تلاوت سون دعا کرز پن دربار قبول آمین یا رب العالمین مسلمانوں یہ عظیم رت گزرن پت یت اسلام یہ مومن خاطر موسم بہار اور یہ موسم بہار گس روزن اہل اسلام مسلمان وری کس وریس اور اس اللہ تعالی سندس دربارس اندر نیکی کرے یت رتس اندر اللہ تعالی ہس گس منگن ربا اس دیجیے یہ نیکن پہ استقامت چاہے نمازن اندر بروس تکبیر تحریما گھن فوت گھن اذان پورخ بس نماز وات وقت مش صدقات دن خیرات دن مش اللہ تعالی سندس دربارس اندر زیادہ نیکی کرنی جمع کیازی اس میں وقت قلیل تو کم دت ربی کائنات یا دنیا سے اندر معلوم چھم کر موت سے کر ملاقات لہذا پز یم ایام غنیمت زانن اور اللہ تعالی سندس دربار اندر زیادہ نیکی کرنی جمع تکیازی یس حدیث مبارکس اندر آو اللہ تعالی چھو ماہ رمضان مبارکس اندر جنت دروازے یل تراوار جہنم دروازے بند کاران اور وسوسلت شیاطین شیطان اس بند تماشن یل گمی تم کرن ہر کا ممکن کوشش مسلمان یم دین نش پتھ رٹنس امس شیطانس پنو عملو سے جواب دن پن کردار سے جواب دن نانا اگر بہ آز تام اس رب سن دربار نافرمان یم ماہ رمضان پت چھس بہ وعد کرن رب العالمین سن دربار بروز وفادار تو وفاشار در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ اس پز فرما بردار روزن اللہ تعالی سندس دربار اندر نماز ہز پابندی کر صدقات و خیرات نیک کام کرنے
اللہ تعالیٰ کرنا سار نیمن نیت کامل پر استقامت آتا آمین یا رب العالمین اور اللہ تعالیٰ سندھ دربارس اندر گسو اس روزن مضبوط نیکین اندر اس گسو اللہ تعالیٰ اس منگن استقامت اس گسو پن رشت جوڑن مضبوط پنس معبود برحق سوز یعنی تعلق باللہ گسون مضبوط گسن اور تعلق باللہ مفہوم کیا گو امیک مطلب گو اللہ تعالیٰ سوز مضبوط مستحکم بندگی ہند رشت جوڑ مستحکم تو مضبوط روزن تعلق جوڑن پنس معبود برحق سوز اللہ تعالیٰ سن معرفت اللہ تعالیٰ سن پہچان اللہ تعالیٰ سن اسماء و صفات ہن یوت زیادہ مسلمان علم حاصل گچ تیوت اکس انسان تعلق باللہ تہ مستحکم تو مضبوط ام سند آسی واریہ زیادہ پخت تعلق باللہ یلی اللہ تعالیٰ سن معرفت تو پہچان کرے حاصل یلی انسان اللہ تعالیٰ سن اسماء و صفات علم کرے حاصل مسلمانوں اکس بند سن رب العالمین سن بندگی سے تعلق ٹوٹا یہ مومن سن معراج یعنی یہ جوڑی رشت پنس معبود برحق سے یہ پر نماز رب سند دربار ات درمیان چنس کہن حائل آسا یہ چا خوش گچی تی منگ رب سند دربار پن جائز حاجات پن پریشانی پن غم پن عیب برہ کن رب سندس دربارس اندر اور ام سد گس چون تعلق مضبوط رب العالمین سند دربار اور انتہائی عجزی سان محبت سان عبادت کرن یہ ذریع انسانس پنس رب العالمین سن قرب حاصل کرن لکن ہز پرواہ ترزو مول کیا ون موج کیا ون ماس کیا ون مام کیا ون پتر کیا ون تھی جڑ جو پن رشت پنس معبود برحق س توحید بری تعلق کرزو اعلان برملا اعلان اور یہ پیغمبران نشن یہ مولوی سے ذمہ داری پرواز تو سی ذمہ دار آمت ٹھہراؤن ولتکن منکم امت یدعون الی الخیر تہ ربن سورہ آل عمران اندر بیان کورمت تہ سمت یت امت ذمہ داری تیش لک بلاون خورس کن بلائی کن تاکہ یہ رشت گس مضبوط در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ اور یلی اللہ تعالیٰ سن توحید اپنائی مسلمان یلی نیکن اندر بڑھ چڑھ کرنے حصہ امس یہ پتہ دنیا پریت کا محبوب چیز اس یمس محبت امس باس اللہ تعالیٰ سندس محبت اندر کمزور تو نوتوا یہ قرآن مجید تر بیان والذین آمنوا اشد حبا للہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اہل ایمان آسان یہ آسان ساری کھت زیادہ محبت پنس معبود برحق سوت یہ آسان معبود برحق سوت ساری کھت زیادہ عظیم رشت اور یہ آسان پن محبوب چیز بوقت ضرورت اللہ تعالیٰ سندس دربارس اندر خرچ کران اور یہ تعلق باللہج اک عظیم علام اور ہر کا نیکی کرن ہر کا کن گناہ سے نفرت تھاون چھ تعلق باللہج ذریعہ مسلمانوں انسان سن پنس خالق حقیقی تعلق قائم کرن یہ اک عظیم رشت یل انسان سن دل غور اللہ سن محبت نش دور امس صرف محبت آسن پنس معبود برحق سن اور یہ ہر کا عمل کرن اللہ تعالیٰ سن خاطر ام سن وچن
أم سن بوزن أم سن پاکن أم سن کام کارن اور من جمل وانو أم سن تمام معاملات انجام دن چاسن صرف اللہ تعالیٰ سن خطر کیجئے قرآن مجید اس اندر آمد سورة الانعام کے حوالے سور نمبر 6 آیت نمبر 71 دوہوٹ رب کرن میں قل ان صلاتی ونسقی ومحیای ومماتی للہ رب العالمین یہ من ونو زندگی ہن مقصد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانی زندگی ہن مقصد جو ان صلاتی ونسقی ومحیای ومماتی للہ رب العالمین سون نماز سون قربانی کرن سون زندہ روزن تو مرن چو صرف رب العالمین سن خطر ہوت صرف رب العالمین سن رضا خطر اور واجباتن ہز پابندی حرام کامی نج بچاؤن پرن پان امی سچ انسان گسن کری پنس معبود برحقس مسلمان و حدیث مبارک شام صحیح بخاری کے حوال بیان کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانا گویش حدیث قدسی یا ڈائریکٹ کر روایت محمد عربی صلی اللہ علیہ وسلم فرموک ان اللہ تعالی قال بے شک چھو رب العالمین فرماون کیا فرمو من عاد لی ولیا فقد آذنته بالحرب ام قاسمین اس ولی ستو عداوت سچو اعلان جنگ کر معبود برحق سوت اشن ولیا ہز عداوت یہ سون ایمان من عاد لی ولیا فقد آذنته بالحرب ام قاسم ولی ستو عداوت نفرت سچو اعلان جنگ کر معبود برحق سوت سکو سن پنس ایمان الدوت اچھا کام بے عقل انسان اس دبی اش اولیاء کرام ہوں نفرت نعوذ باللہ یم سٹیج پہ پیزو لکھت یوتا اش محبت اولیاء کرام ہوں تیوتا چھون واللہ مر اش دبن اولیاء کرام ہوں ناو کنن اس منجبولن تے پراٹا ان سچن مولی صاحب ان چند بارن مولی صاحب سال کارن نانا اولیاء کرام ہوں محبت کو یہ نس مشرس آمی آلی کارن اولیاء کرام کم سد گئی کامیاب قرآن تو حدیث سے اولیاء کرام گئی کامیاب صحابن پت پت پکر سے اجک مسلمان تو گس کامیاب اجک مسلمان بنو دو تمہن عائشہ رشما لن دو عائشہ فلان سن دو عائشہ فستان سن دو انیک سا بہر نبر پیٹ بنو یو منجبول تو پراتی ہوئی گو اولیاء کرام ہز دعوت یہ ہوئی ایسا نا یم چھ کریا کریا بستی بستی علاق علاق گمیت ایم پت لکن توحید فکر ایم پت لکن ہون رشت مستحقم تو مضبوط کرمت پنیس معبود برحق سوز من عاد لی ولی فقد آذنته بالحرب یم کوس ولی سد عداوت ہو سچ اعلان جنگ کرن پنیس معبود برحق سوز وشو کیا کر بیان رب العالمین فرمہ وما تقرب الی عبدی بشیئن احب الی مما افترضت علی فرمہ کی موقع میں سود یہ مو عبادت سود میون بند چنون کئی قرب میں نزدیکی حاصل کران اور میں چن کا عبادت ان کو تو زیادہ پسند کہیں کہ میون بند کر فرض نماز ادا پن فرائض وال نخ یم امس فرش کر من اسلام انت پیغمبر اسلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ گڈنک چیز اس فرض آو کرن سو توحید دویم چیز نماز روز زکات حج یمن فرائضن پر آسی عمل کرن اور فرمان ان کو زیادہ پسند چن کہیں میں نے دربا اور فرمان وما یزال عبدی یتقرب الی بالنافل حتی احبہ
فرموک میون بند چو ہمیش فرض ادا کرنے پت نوافلن ہن کرن احتمال یل میون بند چو نوافل ادا کران یل یہ زیاد زیاد نفل نمان شو پرن میانی دربار یہ چھو تیوت رب العالمین اس نزدیک گسان امیش محبت کرن پروردگار رمضان سے ہوت نہاس رمضان پتہ پارن نماز یہ تیوت نزدیک گسن پنس معبود برحقس امس محبت اعلان کرن عرش پہ پروردگار رب کرک نئے جماعت سے محبت کرک نہ سانن والدین سے محبت کرہن نئی جماعت پن دربار کامیاب و کامران آمین یا رب العالمین فرمو فعیدہ احببتو کنتو سمعہو الذی یسمع بہی اللہ اکبر اللہ اکبر بجو بشارت بجو بشارت دیون محمد رسول اللہ صلی اللہ علیہ فرموکتیو تا محبت چس رب کارا رب چھ فرمان فائدہ احببتو کنتو سمعہو تیو تا محبت چس اس کارن تا بچس امسن کان بنان رب فرمان بچس امسن کان بنان مانا کیا آز گو الَّذِي يَسْمَعُ بِهِ یہ موقع نوستی بوزان کیا بوزن ریکارڈ آس گیون آس بوت آس یہ چھتی بوزن یہ امیس حکم چکرن پروردگار یہ امیس حکم چکرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ یہ چھو کانو تی بوزان کانو بانن مطلب کیا گو یہ چھو کانو پت قولی بوزان ریکارڈ بوزن گیون بوزان تار بوزان یہ تی بوزن الذی یسمع به یمس بوزن حکم چکرن ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ رب فرمان وبصرہ بسو امسن اچ بنان اللہ اکبر رب چمسن اچ بنان الذی یبصر به یمو اشو یہ تی وچھان یمس وچھنک حکم کر اسلامن پیغمبر اسلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چھن اچھو پت غلط وچھا یہ چھن رمضان المبارکس فیس بک بند کرت پت رمضان پت ریلے ہوت وچھا یہ چھن رمضان پت فلم وچھا ڈراما وچھا نا نا یہ چھن تی وچھا یہ مس وچھن حکم چکرن پروردگار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حکم چس کرا یہ پن اچھو قرآن وچھن یہ پن اچھو حدیث وچھان یہ پن اچ آوار تلان یہ غور محرم خواتین کن پن اچ تلان اے غور کن اچ تلن والے گڑ تراو نظر چانہ ماج کن متل غلط اچھ کا چانہ کور کن متل غلط اچھ کا چانہ ہمشیرس کن متل غلط اچھ کا اگر یہ تصور چانہ ذہنس اندر گس بیادار واللہ لزیمی کائنات اس بہا واللہ ہی کائنات اس بہا رب کے انسان الماجن کو ان ہدایت آمین یا رب العالمین رب فرمان و یدہ اللتی یبتش بها بسو امسن اکبانان یہ میں اتی رٹان چھو مانا گو یہ چھتی رٹان یہ میں سرٹن حکم چھپا کرن پروردگار یہ میں سرٹن حکم کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشن یہ مو اتھو پد رشوت رٹان سود رٹان مشن زار گندان مشن پنے اتھو چرس رٹان شراب رٹان یلی ربس نزدیک چھو گسا رب دپن بچس انسوس اخبانا یش اتو تیرا تن یمس حکم چکارن اسلام پیغمبر اسلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو قواری جلہ اللتی یمشی بہا رب فرمان بچس انسن قربانا یمو قرو یہ پاکان یشن غلط سکون پاکان یشن شرکس کن پاکن یشن بدعاتن کن پاکن یشن خرافاتن کن پاکن امس زیاد قدم چھ پاکن مساجدن کن امس زیاد قدم چھ پاکن نیکیان کن و ان سألنی لعوتینہ رب فرماون اگر یہ میں دربار چکی ہم مگن تا عطا چس کرن پروردگار اللہ
أم سن مغن چون رب رد قرار يلعظ بندس تاكي پن رشت جورن پنس معبوده برحقس يشو رمضان سيوت والله يشو رمضان پتي عزلت حوصل غصان يلي مسلمان ورب سنس دربار سوج پن رشت كر مستخفت مضبوط ورب فرماون پچک مين دربار سوال کرن مسائل چي آسا رب چي دپن بشيت مسائل حال میانے دربار چک منگن وال بنا قبول کرن وال چیز ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ اللہ اکبر اور اب چون دعا قبول کرا مگر کر یل چپنن تعلق کرک مضبوط پنس معبود یل چون تعلق دعا گس مستقف مضبوط رمضان پت روزت وفادار اللہ وفادار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب فرمان یس کام بہ کرن چھس یژھان مے سن تیوتا مشکل کون مز گژھان کوتا مشکل فرموک انا فائن ترددی عن نفس المؤمن یکره الموت وانا اکره مساءته ولا بد له من فرموخ مے چوار یہ زیادہ مشکل گسان یل مومن شزون یاران اللہ مومن چھ کائناتش پہچان آگو مسلمان پرتکان مومن چھ مسلمان مگر پرتکان مسلمان چھن مومن سمجھاو پرتکان مومن چھ مسلمان مگر پرتکان مسلمان ہیکن مومن ہسی قالت الاعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا اسلمنا ولما يدخل الايمان في قلوبكم اعراب وين واسن ايمان ربندك ايمان وينو تايكرو اسلام قبول وين بنيون ايمان دار وين چون ايمان عالم بس وين گونو توندن دلمز ايمان داخل ايمان چالگ اخ مزا ايمان چالگ اخ چاشني رب گرين سارني انت مزسد منور رب کریم سون دل ایمان کے نور سے منور آمین یا رب العالمین نوافلن ہند اہتمام فرائضن ہند اہتمام یل مسلمان یمن چیزن ہند اہتمام کر ام سن رشتش مستحکم تو مضبوط گس رب العالمین سن دربار یل رب العالمین امس بند سے محبت کر یہ گس نت ناکام یس یہ کام کر تک کامہ مز ان شو پروردگار اس سوال کر رب سن دربار ونس ربا اسس بیمار از کروں بیمار ونس ربا بش سوال کرن چانے دربار بشے پریشانی ول مت رب سانے پریشانی تے کر دور رب حاضر نمبر ان سے پریشانی سے کر دور رب العالمین نڈی موزورن کریری ملازمن کر حلال از برکت یہ مسجد آباد کرن ول کرو خابات ایت نماز پڑھن ول کرو خابات آمین یا رب العالمین ایت یوت ناس دعا کرن سوت اللہ تعالی سے نزدیکی حاصل گچھان قرب الہی حاصل گچھان ہر حال اس میں ہر وقت اس اندر دعا کرن رب العالمین سن دربار پرت سات پنن پان چون دعا نش الگ کرن ہمیشہ کرن دعا اللہ تعالی سن دربار دعا روزن کرن بعض اوقات اندر چھ مسلمان مایوس گسن دبا نہ حظ میون دعا چھن قبول گس دعا ش ترے چیز آسن مسلمانو یاد تھجو یا تے کرے اللہ تعالی چون دعا ایم سات مندت امی سات قبول یا تجو یا تگز دعا امی سات قبول یا تشو دلیم صورت آت دعا گش قبول یو سیٹن آفت مصیبت ینو راش سدانی پروردگار بچائی تنش پروردگار یہ گشن زہن وانن کی میون دعا چون قبول گا سر یا چھ ترم صورت چون یہ دعا روز آخرت خاطر ذخیر ون چھ دعا کرن کن مایوس گھن رب سن دربار یشن وان بادشاہ دعا کرن مولوی صاحب یہاں آئی غربت مولوی صاحب بعض گوس آزمائش اندر مبتلا مسلمان دعا کر اللہ تعالیٰ اس تے کیا ہے دعا بغور کرے دعا کرو اللہ تعالیٰ یا تے کری دعا قبول رب العالمین مت تعالی چنش مصیبت پروردگار یہ سیر و باش یا تے تھائی چاہنے خطر زخیرے
آخرت پروردگار گو تشونی صورتن من مسلمانس کامیابی تو کامر مگر تیل یلی دعا یلی دعا کر رب العالمین سن دربار مگر دعا کت کوٹ کرو کت کوٹ یت کڑا خوش گچ اسو رہبر اعظم محمد رسول اللہ تمو ہشنو دعا جو قرآن فرمو آداب دعا شروط دعا خیال کرے تو جو دعا کرا مانا کیا گو فرمو گوڑے جو رب العالمین سن حمد و سنہ کرن بیان گوڑے جو رب سن حمد کرن بیان اللہ تعالیٰ سن تعریف کرا اللہ تعالیٰ سن اسماء و صفات آمن وسیل ایم پت یل دعا شکر گوڑ کیا شکر اور رب سن حمد و سنہ بیان ایم پت جو درود پڑن پنس رہبر کامل محمد رسول اللہ صلی اللہ علیہ اہل حدیث درود منکر اہل حدیث درود منکر واللہ العظیم مر اس پڑھو سوئی درود یمیش تعلیم دیت اسلام پیغمبر اسلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ حمد و ثنا پت درود و سلام پت پن مسل تراؤن پیش پروردگار یل پیش پروردگار ترویو پن مسل اللہ تعالیٰ کر تہن دعا رب کر تہن دعا قبول گنج حکمت ام حدیث مصطفیٰ گنج حکمت بشپر اللہ گنج حکمت ام حدیث مصطفیٰ اہل دینن سارے نہیں اکمن شفا بے کیا ون مولی صاحب رحمت اللہ علیہ مولی انور رحمت اللہ کیا ونن دمن گر وشن یک بارا بہر کرم ایم برو ہونن دمن چھم تمنا یہ جگر لیلو نہار کرہ نماز الشم یہ طلب یہ شس یقن رب سن دربار چھم تمنا یہ جگر لیلو نہار خواب مز وچھ ہن رسول کردگا ربا گچک میں جماعت اس میں اربان گچک میں سانن والن دینن میں اربان ربا کرنا ہنی جماعت زیارت محمد رسول اللہ سانن کہ نمازن میں لیے کارا سن دل اس میں لیے کارار یل زیارت کرو روی نازنی نس محمد رسول اللہ چم تمنا یہ جگر لیلو نہا خواب مزوشی ہم رسول کردگا آر دمن گر وشن یک بارا بہر کرم سرور ملک و عرب شاہ اجم الفاظ تل فکر تارا نمو چھ زیارت ربا اشت کر رہے سے زیارت تمن کیا تمنا درامنا بیلوت آم یا الہی رحمت کے آثار آم دعا کرنو حکم چکارن قرآن مجید اس اندر پروردگار رب العالمین فرماون سورة المؤمن کے حوال سور نمبر چجی آیت نمبر شیٹہ سندر رب کرن بیان وقال ربکم دعونی استجب لکم اور تہنس رب العالمین سن فرمان چھ آمد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ان بندن دیو تعلیم ادعونی استجب لکم مگو میں دربار تہن مگن تھی قبول پروردگار
رب سون منگون تہ تھو قبول رب سون رمضان تہ تھو قبول سون دعا تہ تھو قبول رب العالمین سون تلاوت قرآن تھو قبول سون قیام تھو قبول رب العالمین سون رکوع تو سجود تھو قبول رب العالمین زکات دین والے من زکات تھو پن دربار قبول آمین یا رب العالمین رب فرماون بکر ہو قبول مگر میانے دربار بنو منگن ول امی برو کیا و رب العالمین ات قرآن مجید کس آیت سنس رب فرمان ان الساعة لا تیت لا ریب فیہا ولیکن اکثر الناس لا یؤمنون بے شک چھ قیامت ینواجن یا رسول اللہ اخمشن کہن شب کی قیامتی ہے اور فرمان ولیکن اکثر الناس لا یعلمون مگر اکثر یہ چھوکن اندر نزانن والن اندر یا رسول اللہ ام چھو دنیا سے اندر مست مدہوش ام چھو رب اول مد ام چھو دولت آور کرمد یمن چھو دین مشرب گمد اور فرمان وقال ربكم ادعوني استجب لكم میں دربار منگیو بکرو تہن دعا قبول بکرو تہن دعا قبول یہ تعلیم چھو دیوان ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ تاکہ تہن آخرت گس بہتر اور ات آیتس اندر چھ دعا اکثر مفسرین بیان کر دعا نش مراد عبادت کرزو میانے دربار اکثر لوگ چھ آخرت نش غافل آسن یا رسول اللہ ولیکن اکثر الناس لا یؤمن لا یعلمون لا یؤمنون ولیکن اکثر الناس لا یعقلون مختلف الفاظ قرآن مجید اس اندر بیان آمد کرنا مگر یتن چھ اللہ تعالی سن مقصد مین عبادت کرو ام سی تہذ آخرت گس صحیح ام سی تہذ آخرت گس آباد مین دربار منگیو کیا جی حدیث مبارکہ سندر کر بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلم آمد کے حوال مشکار کتاب الدعوات کے حوال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرن بیان الدعاء هو العباد فرموک دوہی شو عبادت میں نے امتیو دوہی شو عبادت رب سن دربار جو دعا دعا کر اور بیس حدیث مبارکہ سندرہ ون الدعاء هو مخ العباد فرموک دعا چو عبادت مغز کرن بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر نہ تو دعا کرو اگر نہ تو رب سن دربار مگو تیل چو رب سن اعلان ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخلین رب دبن یسمین دربار چل یسمین دربار بن منگنون یسمین دربار ترویت بدل کن دربار سندر آشگا چان یس تکبر آشکرن گمڑ آشکرن یس یاشوانن بکت منگسوری رب العالمین سندر بار مسلمان رب کے نو ہدایت اور فرمان ان الذين يستكبرون عن عبادتي یہ مولو کو تکبر کر پرن پان کو رب العالمین از دور مانا گو یہ مولو دعا کر یہ مولو عبادت کر در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ رب العالمین سن چتم بہت ملوکن سیدخنون جہنم داخلین ان قریب قریب ان ذلیل کر جہنم رسید پروردگار رب جماعت اس نجات سانن والدین نجات رب سارنی کر جنت اس اندر جائے سانن والدین ان کر جائے سانن احباب و اقارب ان کر جائے آمین یا رب العالمین مسلمانو رب سن دربار چھبن عبادت گزار رب سن دربار چھ دعا روزن کارار یم تے مسائل یم تے مسائب یم تے مشکلات اور فرمان میرے دربار میں آ تو صحیح مجھ سے مانگ تو صحیح پتوش اللہ تعالی کو تا بہار ہے
پتہٕ وٕچھ اللہ تعالیٰ کۭژاہ کامیٲبی تہٕ کامرٲنی کرے عطا. مہربٲنی کٔرِتھ ٲسۍ تو گۄڈے صف کرن برابر, گۄڈے ٲسِو صف کرن برابر. اللہ تعالیٰ سٕنٛدِس دربارس اندر چھُ عبادت روزُن کران. اگر نہٕ عبادت کٔرو, اگر نہٕ دعا کوٚروٕ رۄب سُنٛد دربار, رۄب دپن ذلیل گٔژھِتھ کرو جہنمس اندر دٲخل. رۄب اسہِ دِزِ امہِ نِش نجات. آمین یا رب العالمین. اور محبت الٰہی, قرب الٰہی یُک ذریعہ آمُت بیان کرنہٕ. انسانس قرب الٰہی یُک مقام تمہِ ساتہٕ حٲصِل گژھان ییٚلہِ سُہ توحید اور امہِ کٮ۪ن تقاضن چھُ پوٗرٕ, ییٚلہِ سُہ امہِ کٮ۪ن تقاضن توحیٖدس پٮ۪ٹھ چھُ برابر اُتران اور أمۍ سُنٛد قلب تہٕ روح سمیت اللہ تعالیٰ سۭتۍ انکساری تہٕ محبتُک اظہار کرِ, تیٚلہِ چھُ یہِ انسان کامیاب تہٕ کامران. أمِس چھُ تیٚلہِ اللہ تعالیٰ سُنٛد نزدیٖکی حٲصِل گژھان. ییٚمیُک اعلان کوٚر خلیل الرحمان ابراہیم علیہ الصلوۃ والسلام, انی وجهت وجهی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین. ربن أنی آیت قرآن مجید کہِ سورہ انعامس اندر سورہ نمبر 6 آیت نمبر 19 کیٛاہ کوٚر اعلان خلیل الرحمان ابراہیم علیہ الصلوۃ, انی وجهت وجهی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین. مےٚ ہسا کوٚر یکساس پنُن رُخ پنٕنِس معبودِ برحقس کُن, ییٚمۍ زمین آسمان کٔرِ پٲدٕ, اور ہرگز کرنہٕ بہٕ شرک پنٕنِس معبودِ برحقس سۭتۍ. سُہ چھُ لا شریک پروردگار, بہٕ کرٕ نہٕ شرک پنٕنِس معبودِ برحقس سۭتۍ. ییٚلہِ یہِ توحیٖدُک اعلان چھُ کران خلیل الرحمان ابراہیم علیہ الصلوۃ والسلام, رب العالمینن یِم امتحان ٲسۍ ترٲمٕتۍ خلیل الرحمان علیہ الصلوۃ, تِمن سارنٕے امتحانن اندر گوٚو کامیاب. آیندٕ یی اگر زندگی روزِ انشاء اللہ سیرت ابراہیمس اندر بیان کرو. مگر وٕچھو عظمت تہٕ وقار خلیل الرحمان ابراہیم علیہ الصلوۃ, ییٚمۍ پنُن وطن کوٚر قربان, ییٚمۍ پنُن مول ترٛوو واریاہ دعوت دِتھ, ییٚلہِ نہٕ یِمو مون یِمن بُتن ہٕنٛز عبادت ترٛاوٕنۍ, خلیل الرحمان چھُ وَنان بہٕ گژھٕ تتھ علاقس کُن ییٚتہِ مےٚ رب العالمین ہدایت کرِ. رۄبس کوٚرُن دُعا, رۄبا مےٚ سوز نیک اولاد. مگر یہِ تہِ چھُ اعلان کران خلیل الرحمان ابراہیم علیہ الصلوۃ, بہٕ کرٕ سورُے توجہ پنٕنِس معبودِ برحقس کُن, ییٚمہِ آسمان کٔرۍ پٲدٕ, ییٚمہِ زمیٖن کٔرۍ پٲدٕ, یۄس نہٕ کانٛہہ شریٖک چھُ لا شریٖک چھُ ذاتِ پاکہِ حضرت اللہ. اور قرآن گواہ ہے, قرآنِ مجیدن ووٚن اعلان کوٚر عرشہِ پٮ۪ٹھ رب العالمین, سلام علی ابراہیم, سلام علی ابراہیم, سلامتی ٲسِن خلیل الرحمان ابراہیم علیہ الصلوۃ. یہِ کر ییٚلہِ ابراہیم علیہ الصلوۃ والسلامن دوٚپ یہِ مےٚ تگہِ بہٕ کرٕ تہِ, نہ نہ, ییٚلہِ خلیل الرحمان ابراہیم علیہ الصلوۃ والسلامن پنُن رِشتہٕ جوٗر پنٕنِس معبودِ برحقس سۭتۍ, واللہ العظیم گژھِو کامیاب تہٕ کامران. اور سورہ اخلاص تہِ چھِ امِچ دلیٖل. اکھ صحابی اوس یُس امامت اوس کران صحابن أکِس علاقس اندر, یہِ صحابی اوس پرٛٮ۪تھ نٮ۪مازِ اندر سورہ فاتحہ پتہٕ زمہِ سورہ پتہٕ قل ہو اللہ احد پران. اتھ منٛز چھُ رب سُنٛد توحیٖد چھُنہ حظ, توحیٖدس پٮ۪ٹھ عمل کرٕنۍ. توحیٖدُک بہار, صحابہ آیہِ نبی رحمت صلی اللہ علیہ وسلمس نِش, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, اسہِ حظ امام تۄہہِ مقرر کوٚرمُت, مگر سُہ چھُ پرٛٮ۪تھ نٮ۪مازِ اندر زنہِ سوٗر پتہٕ سورت الاخلاص پران, قل ہو اللہ اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. نبی رحمت صلی اللہ علیہ وسلم اوٚن یہِ بُلٲیِتھ, سوال کوٚرہس ژٕ کیٛازِ چھُکھ یہِ کران,
أم كاور؟ لأنها صفة الرحمن يا رسول الله صلى الله عليه وسلم. معاش محافظة سورة الإخلاص السورة كأجي أتمشي الله تعالى سن صفة بيانا من كر وأنا أحب أن أقرأ بها بشس بسند كاران برث نماز مزبارن قل هو الله أحد إلى الآخر سوري سورة. فقال النبي صلى الله عليه وسلم أخبروه أن الله يحبه أن يديو بشارة جسد محبت كرن ذات فاك حضرت كمي وجه توحيد كي وجه توحيد كي وجه موحدين أنسد جس محبت آسن توحيد أنسد جس محبت الله تعالى كرن سارن توحيد سد مالا مال وآخر